السلام علیکم گلیں چاروکاں، شما چارگ ءَ منی یوٹیوب چینل NDK بلوچ ءَ۔ مہروان چاروکاں، مرچی ویڈیو بلوچی زبان ءِ نامداریں گشندہ خلیل سہرابی سرا ایں۔ او ما اے گپ ءَ ہم جنیں کہ خلیل سہرابی ءِ نوکیں البم سوت آیگا نہ برچا، آئی ءِ یوٹیوب چینل ہم ہستیں، آئی ءِ یوٹیوب چینل سرا ہم گپ جنیں۔ امیت کناں شما ویڈیو آخر تک چاریں۔ او مرچی منی آواز کمو ہم ہرابیں او آواز ایکسپٹ کنیں، ویڈیو آخر الم بچاریں۔ مہروان چاروکاں، میاریں وتی ویڈیو ءِ نیمگا۔ مہروان چاروکاں، خلیل سہرابی چینل سرا 11300 سبسکرائبر موجود ایں، 59 ویڈیو خلیل سہرابی چینل سرا اپلوڈ بوتگ۔ او گلیں چاروکاں، پوریں سالے بی کہ آئی چینل سرا ہچ اپلوڈ نہ بوتگ، بزاں کہ سالے پوریں ہی گوستا سرجمیں آئی ءَ ہچ شنگ نہ کتا۔ او ما ہمے امید داریں کہ استاد خلیل سہرابی وتی چینل سرا وتی گوشداروکانی واسطہ، وتی فین و چاہنے والانی واسطہ چیزے نہ چیزے اپلوڈ کاں۔ مہروان چاروکاں، خلیل سہرابی ءِ گوستگیں البم ءَ را یک سالے پوریں و یک سالے پوریں کہ آئی ءَ یک سال ءَ چہ پد نئے نازینک نئے سوت ہچ وتی چینل سرا اپلوڈ نہ کتا۔ او خلیل سہرابی چینل ہمیشیں شمارا ما پیش دارگا ایں، 11300 سبسکرائبر ایں، 59 ویڈیو اپلوڈ کتگے۔ او شمارا دیمتر ہم ما گوشیں کہ خلیل سہرابی ءِ کجام ویڈیو کہ گیشتر چارگ گوشدارگ بوتگاں۔ مہروان چاروکاں، خلیل سہرابی ءِ چینل لنک من ڈسکرپشن تھا من ایر کتگ، وزٹ الم بکنے۔ و بیائیں شمارا پیش داریں کہ خلیل سہرابی کجام گانا گیشتر چلتگاں خلیل سہرابی ءِ آفیشنل چینل سرا۔ گلیں چاروکاں، خلیل سہرابی ءِ چینل سرا یک نمبر گانا را چارگ بوتگ، 157,000 مردماں اے گانا چارتگ، 3 سال ءَ چہ پیسر اپلوڈ بوتگ اے گانا خلیل سہرابی ءِ، و ایشی شاعر بوتگ عابد رحیم، پاپولر گانانی تہا یک نمبر ہمیشیں۔ و دومی نمبر ءَ سوتے ہستیں ندیم تگرانی ئیگیں، ایشی ءَ را 153,000 مردماں چارتگ، اے ہم 3 سال ءَ ساری بزاں 2021 ءَ اپلوڈ بوتگ۔ سیمی سوت نگاہانی دروشم، یک البمے بوتگ خلیل سہرابی ءِ نگاہانی دروشم ءِ، ایشی ءَ را یک سالے پیسر بزاں کہ 2023 ءَ اپلوڈ بوتگ، 83,000 مردم ءَ چارتگ و گوش داشتگ۔ مہروان چاروکاں، ہمیش ات خلیل سہرابی ءِ ٹاپ سئے گانا ما شمارا پیش داشت کہ گیشتر چلتاں خلیل سہرابی ءِ چینل سرا۔ و یک برے پدا شمارا گوشاں کہ چینل لنک، خلیل سہرابی ءِ چینل لنک منی ڈسکرپشن تہا من ایر کتگ اے ویڈیو گا۔ الم لنک ءَ بریں و کلک بکنیں و خلیل سہرابی چینل ءَ وزٹ بکنیں، بچاریں، آئی گاناں گوش بداریں و نوکیں گانانی آیگ ءِ انتظار ءَ بکنیں۔ ہر کجام وش وشحال باتیں، وشی ءِ نود شمے سرا ساہیل و ساچان باتاں۔ اللہ ءِ میاریں۔